عزیزان ایمانی آمیر یا مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے بعد میں عمر علیہ السلام دے قلب یا طہارت دے رب دا قرآن آیا پروردگار عالم نے اعلان فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا. جی آپ سمجھ تو یہی ہو گے جی قومی اسمبلی کا سپیکر ہوتا ہے اللہ پاک سارے حال سے رحم فرمائے دنوں ایک بار آمین کہہ دے میرا مطلب ایڈا وا مرکز علی المرتضیٰ نام بھی وا کام بھی وڈا جی سپیکر کی واری بابی ہے جو دیرے جی وہ کئی مر گئے ہیں ایڈے ایڈے سونے مرکز بنا لے گئے سپیکر کی واری کدی بھی انہوں نے اپنی قربانی نہیں دیتی اللہ انہوں نے قربانی دین کی توفیق دے کہہ دو یار فرمایا حبیب خدا نے فرمایا جنہیں اعلان فرمایا جنہ دیوارے میرے مالک اعلان فرمایا ما کان محمد قرآن کی تلاوت کر دے